Bonjour mes amis, salam alaikum. اليوم الاثنين midi, il fait très beau. Un des meilleurs jours d'été, ولا مازالنا فيه. ديسيديت ندير هاد لا فيديو اون فاس هاد لي كاج ولا تشوفوا فيهم كاع زواوج تاع الدنيا. ابخي كي نوض نروحو نشوفو. J'ai décidé de faire la vidéo. Et avant de commencer le sujet de l'Alium, je voudrais dire quelque chose, Khawti. Moi, je fais des vidéos, je les envoie à des gens, ils répondent pas. Moi, je voudrais lancer un appel. Les gens qui ne voient les vidéos ديالي ما فيهاش مشكل. Ils peuvent m'envoyer sur Messenger. On n'est pas intéressé par tes sujets ou tout ce que vous voulez. Mais vous n'êtes pas, personne ne force quelqu'un. Mais si vous voulez mes vidéos, abonnez-vous. Ça m'évite, moi, à 300 bonhommes, tout ça, bien que. عندي الناس اللي تبعوني صحابي quelques-uns qui pensent que يحبوا يقصروا معايا, mais les autres ما نفضلكم. Si vous ne voulez pas recevoir mes vidéos, faites-moi signe, il n'y a pas de problème et je m'excuse pour vous avoir dérangé. أنا ما نحبش نديرونجي الناس du tout. Mais maintenant, si vous le voulez et vous voulez voir mes vidéos, abonnez-vous, comme ça vous allez les recevoir sans que moi, s'il vous plaît, faites-le. Si vous ne voulez pas, il n'y a pas de problème. Vous me faites signe, mais si vous voulez, abonnez-vous. Merci beaucoup, Khawti. Merci beaucoup. Le sujet est à Lyon. Eh ben, c'était le sujet à Lyon, c'est le programme, les Dertou M6 le Barah. Je ne l'ai pas vu en direct, mais j'ai vu des annonces, ça fait semaine. Donc, les Indiens, les signes. M6 راح تدير علينا, M6 راح تدير علينا. والله يا خاوتي غير je vais vous dire, غير je savais que c'était du déjà vu. Je vous assure, j'avais une intuition, je l'ai vu sur YouTube. C'est du déjà vu. Et puis je vais vous dire une chose, les chevals à la fin 90, les canudéros qui ou tout ce qui s'ensuit, même le ton, la voix, le machin, était pareil, monotone, grave pour attirer l'attention, clair. Même la technique qui fait des roues est pareil. Puis je sens toute sincérité. Le média français, je la trouve très faible. Ou كاين فينا الناس اللي لو كان هما يدوف venir كلش حنا سي ويرضاو علينا on a bien fait, si ما يرضاوش علينا on a très mal fait. Je sais que ça. Et qu'est-ce que cette connerie? Oui, ils ont ramené des vieux, des pensionnaires, l'État a une police pour leur sécurité. Et voilà le machin, ils les critiquent, ils sont autoritaires. Ils s'engagent quand ils viennent en Algérie, tu vois, dans tous les pays du monde, les pays à haut risque, et Zeri est un pays à haut risque. Pas de problème. Si tu veux venir, il y a des risques de brasse. On ne doit pas être responsable. Il y a des Algériens, قتلوهم بكوت كوتو, كاين اللي ضربوهم, كاين اللي عقريساهم, خليهم جاو يدبروا راسهم, يبغن انت داير لهم طونوبيل وداير لهم كار وتبع فيهم. فوالا الريزولتا, ils vont te critiquer, ils vont dire voilà ils sont خليه اغريسيوا, خليه يدخل لاكاز ما يخرج عريان, خليه يدبر راسو. ديالنا gouvernement جاي, vous sentez responsable جا il sait que les risques كاين في بلادنا, il y a des risques comme même en France. انت راح en France علاش هما يستناونا نجوز انا على سيتي اغريسيوني دوك تاع الناسيونال فرونت ولا نتاع اون باغار انتر تاع دوك التروك جويف مع لي زونتيك ماشين, نطيح فيها اغريساوني, داو لي دراهمي, يضربوني. سي موا هما يسونت با ريسبونسابل. وحنا كاع ليطا تاعنا
Des vieux veulent venir en Algérie, tant mieux. Maintenant, s'ils engagent compagnies de sécurité pour les protéger, tant mieux pour eux. Il y aura de l'emploi pour privé, sécurité privée. دير لهم بوليس وانا في الطاي كيواكي ويمشيو معاهم تقول بوتفليقه ومن بعد فوالا على لا فان ils sont même pas reconnaissants. Voilà qui tue. Ils sont pas reconnaissants. Qui sont autoritaires, qui nous emmerdent. Et الراس تاعك vous laisse 24 heures يعروكم. والله غير يعروكم. C'est chez nous. Enfin. Pour le reste, il n'y a rien de nouveau, il n'y a rien de nouveau. ما كان حتى حاجة اللي تزيري ما يعرفهاش. الحيرة ونكوني l'histoire de notre pays والله غير أنا مانيش فاهم هادي حد لا غولاسيون حنا وفرنسا سي فغي بون كاين شعب بيناتنا يا اون هيستوار يدوف ولا يفيكسونا ولا يديروا علينا ولا يدبروا راسهم. يحبوا يجوا ما نديرش عليهم كاع يفال فيغ كاع يجي باغي والله غير تشوف كاع لي بروغرام تاعهم غير كاع كيف سي ليطا سي الدنيا. اتونسيون البيبي هذا جاي هنايا عارفين الله يعني ما انا نخاف كلبي والله غير اسمه مقبيله تاكريساه كلب كبير والله غير دارت مع كلب كبير انا مقبيله الله طحت عليه بالكوتبيات تشدو من الرقبه غير قلت قتلهولي قتلتو بالكوتبيات هذاك الكلب. اونفان فوالا هادي تاع لي بروغرام حبس لي جو ميكسوي انا ما نديرش عليهم والله ما ندير عليهم كاع يتك ندير عليهم بونسي كيعلمونا كاش عفسه كاش حاجه ما نعرفوهاش ولا واش فوا با هما علاش يديروهم اباغ باي كيما يقول لك باش يديروا الفيو الناس تشوفهم تو سا مارش بيان شي نو مي لو ريست ما كان حتى حاجه سون تري فابل. العبيد الجاني غادي يخرب على راهم يقرب صامتين راج والله غير راج جو سوي با ما من بعد قاعد نشوف دوطخ ماشان يزاي توجور تكومباري يعرفونا كومون كون ريفليشي يجو سور سا تروح تشوفهم فولنيرابل ولا باغ كونتر كانت يافي ان بوتي ماشان qui m'a fait ما نكذبش عليك مي سي ديجا فيو تاع هذوك اللي يروحوا الرقاين اللي يروحوا الوهران ويرقوا الدراري ويقولوا لهم على الجنون تو سا انا فيو سا في وهران سي با نوفو مي هاديك مو جو بونسي خلاص اي سافي با اوسي بلي لي زيكول ماتيرنيل خلاصوا في الجزائر ماتنون سي تو مان دي بريفي اي كوم باغ هازار سي لي ريليجيو هاديك الشيخة تاع المسيج وشكون تحبو كيسكو سي تيزيستواغ دير كلاسمون تاع شكون تحبو تحبو ربي تحبو باباك تحب يماك مي كيسكو سي النيفو هذا بطاطا. انا نقول لك صح لو كان جا وليدي وراح لهاديك المسيج هاديك الشيخة نروح نقول لها روحي انت روحي ربي روحك روحي سيبي راجل تحبيه وجد ترنك علينا. الولد تاع 4 سنين طايحة عليه الدنيا خليه يلعب على الماء لامور دو لا كلاس لامور ومن بعد كلشي يجي دون لوطر كلش ولا كان في دارهم مربيين ومثقفين والدنيا ومدينين لو غارسون سوغا سي با توا انتي هيبوكريت على روحك كيف لوي ابروندر الدين وتكرهيهولو انتيا هذوك داير كاع ما يولوش يتبعو يدي طبعوا في حمار ميت هذاك لو بوتي مورسو تاع ليكول والدراري صغار وسيباري ونص خوخي ونص نيلي تمسخير يا اخي مسيدي يا اخي واش فو با لي طا يستاهل اللي طا يستاهل كل شيء واش يصير له هادو كاع يديروا هذاك الشيء وكاع هذاك يخرج ضدهم. الله العلي العظيم خي غوفرنمون يا خي غوفرنمون بطاطا نيفو بطاطا والله لا يردو كاع. Enfin mes amis, هذا ما كان يعرف j'ai pas beaucoup à dire sur le sujet. J'ai promis de vous montrer هذا زواوش. Voilà, je sais pas si vous pouvez les voir.
انا والله ماني نشوف، ما نكذبش عليكم. Une grande, très grande cage. وهادوما امن بربي غير جاب لي ربي طلقوهم خاصو كاين لوط كوتي جوات ستة دي واحد بزاف لي بيروش يدورو ويدورو ويدورو مي سي توجور دوبي فيو مارك يا 2 jours سي توجور ميم مانير يدورو يدورو وما يروحوش يقعدو غير تما جاب لي ربي تاع البارك. فوالا ميزامي هذا هو البارك خوني لا هاي حالتنا وحالة المريض وحالة الجزائريين. اوكي ميزامي جامبواس فوق، حاضروا على روحكم وسلم عليكم بزاف. عليه على خير.